Assalamualaikum. Waalaikumsalam. كيف الحال كويس؟ Alhamdulillah. انت ايش اسمه؟ I'm beauty. بيوتي اول انت ونشتغل Saudi salasa sana. 13 سنة Ayo. سعودي 13 سنة ما شاء الله بعدين Badin Oman 10 sana. بوتني عمان 2 سنة Ayo. طيب انت معلوم طبق معلوم شغل؟ Kullu shakul. طيب طبق الصبح فطور ايش سلند معلوم؟ Murgza. Shorb. Khobus. Diyay. طيب بعدين Ayo. Badin ar zuhur. ايوه Zuhur gada. Esh biryani. Esh abiyat. Ayo. Kepsha. Ar. كبسة لحم Laham. बिरयानी Diyay. معلوم बिरयानी बिरयानी आज पाकिस्तानी बिरयानी Ayo. كله معلوم ها؟ Kullu كله انت بيراني اجا طبق كله معلوم زين، طيب كله معلوم. فطور يعني عشاء في الليل ايش معلوم فطور كله كبسه